يو ده چت بسنگ لگا او سیدا دل بار چت پکار گے مکھ باکس کمانڈ بی او ایکس انٹر یونٹ ولا ون برابر کیسے نہیں نہ بس شے وچ کار بکئی الریڈی سیو پروجیکٹ کو لاو دی باکس پر انٹر کی بی او ایکس انٹر اپوزٹ پوائنٹ وہ نہیں سیدا ہاں دا یو سی ایس مسا لگا ٹھیک ہے سو اوکے یو سی ایس انٹر ڈبلیو انٹر اس راشا باکس بی او ایکس چت زون سره سونه سلورین چلو باکس پر خو شو مشکل خو نه ده ها نیکسٹ رازو سٹیئر کے تعلق کا رقم صحیح نہ پڑھوے نہیں سٹیئر میں سمجھو سٹیئر دا پارا با ریکٹینگل جوڑ کے ٹھیک شو سلیکٹ کار بگے کو نو کار سبا سٹیئر زما سره دی نو ولی دا صحیح نہ او ریکٹینگل شیپ ایٹ دا ریٹ ٹھیک شو دا بم واخلو پنځه کوټه کما نه انچ ریکٹینگل شیپ ایٹ دا ریٹ تین تین فٹ نو ورکی پانچ فٹ بائی آٹھ نو انچ داسې پنځه کوټه شو داسې دا موږ دا کم قدم داسې دو دا نه انچ ما واخیستو صحیح ده تب ایکسٹروڈ کی ای ایکس ٹی سیلیکٹ آبجیکٹ انٹر سون ایکسٹروڈ کے دا پڑوے ہائٹ دی زما سرا اٹ انچ ٹھیک شو اس دن کافی والے سی او انٹر سیلیکٹ آبجیکٹ انٹر دا پوائنٹ ونی سے آپ نے لگا وہ شکریہ نو کارو کے بھی سب آ رہے کہ کون سی ہے دیسر بدا سیو کدا بزا ختم کم سلائی اوپری پوسی شیڈ لری کا دل تبا لائن ڈرا کے دا دیپ میڈ پوائنٹ بار دی سمرا ایف ایڈ کلک کا دا با ڈرا کی دری انچا لائن با ڈرا کے سمرا تین انچ ٹھیک شو یہ بولتے ہو سرکل جوڑ کے دو انچ سرکل با دو انچ جوڑ کے لائن با دری انچ ڈرا کے سرکل با ٹو انچ ٹو انچ صحیح تھا بیا بدا ایکسٹروڈ کی ای ایکس ٹی سلیکٹ آبجیکٹ انٹر سمر ہائٹ ور کے ڈیلیور کون دو ہوتا وہ دینا با میرا روبا سے آگے سائڈ تھا ایم آئی سلیکٹ آبجیکٹ انٹر ایم ایڈ پوائنٹ او دینا ملٹی کاپی آنی باسا سی او انٹر سالیک آبجیکٹ انٹر اس پر دیمانی بارا بیپ لگو دلتا کہ وہ بل سرکل جوڑ کے دے ان سائڈ کی دو انچا او موڈیفائی تبا را شکستا یا شی دراتا تریڈی پوی لائن مون پر خوا دے سید رو آخر بس سمرا دا مون جوڑ کری دی سید دل تبا ٹول کلی کنی ہو گیا سی دیکھ شو اب یہ بدا ایکسٹروڈ کی ای ایکس ٹی انٹر سیلیکٹ آبجیکٹ کم سرکل چنگ جوڑ کر انٹر بیا پی انٹر لان دیکھو رہے لیکن لی فی پار فات شو دارے دیر بارا فی انٹر کی فی انٹر آو پا دیتری ڈکو لائن بکلی کو گیا کوئی شو بھی ہاں دی بل طرف تو گو رہا اولو سرکل جوڑ کے سمرا چوئی چھے بیا با ڈرا تراشی تھری ڈی پل لائن برا والا انٹر ای ایکس ٹی انٹر ایکسٹروڈ سلیکٹ سرکل انٹر پی انٹر فار فات اینڈ دین کلک 3D پل لائن وہ شو بس